ወሊዱ ኣምላኽ ወሊድዎ ይብሉ ማለት እዩ ሕጂ ክልተ ነገር እዩ ዘሎ ሓደ ነገር ከም መሓዝ ጥራሕ ዝበሃል ነገር ኣሎ መሓዝ ማለት ሕጂ ንኣብነት ኣላህ ስብሓነሁ ወተዓላ ንኣብርሃምቲ ከምዚ ዓርኩ ገይሩ ሒዝዎ ሕጂ ዓርኩ ኮይኑ ዘይኮነስኒ ግን ከም ገይሩ ሒዙ ኣላህ ካብቶም ትፈትዎም ነገራት ኣብ ሊፁ የርእዮም ማለት እዩ ከምቲ ንዕኡ ዝቐረቡ ገይሩ የርእዮም ይወስዶም ማለት እዩ ነቶም ነቢያት ዘቕርቦም ሰባት ኣለዉ ብደረጃታት እውን ዘቕርቦም ሰባት ኣለዉ ስለዚ ሕጂ እንታይ ንብል ማለት እዩ ግን ስለ ዘድልዮ ይኮነን ኣላህ ስብሓነሁ ወተዓላ ከምኡ ዝገብር ማለት እዩ ሰባት እዮም እዚኦም ንዓቶም ከዓ መልእኽቲ ሂብዎም ግን በቲ ስርሖም በቲ ኣላህ ንዖም ፀጋ ዝሃቦም ናብ ኣላህ ኣቕሪብዎም ማለት እዩ ከሚሳት ኣሎ ስለዚ ወዲ ገይሩ ዝብሉ ወዲ ሒዙ ኣወደ ምስኡ ስኒ ከም ወዱ ገይሩ ዝሓዞ ስኒ በቃ ስኻ ወዲ ኢኻ ኢሉ ከምዚ ኣዳፕት ዝበሃል ምሻሎ ኣዳፕሽን ዝበሃል ምሻሎ ቆልዓ መሓዝ ደይናትካ ቆልዓ ንዑ ሕጂ ከም ባዕልኻ ትዕብዮ ዘይናትካ ቆልዓ ትዕቢ ዘይናትካ ቆልዓ ምፅኻ ባዕልኻ ትዕብዮም ብዙሓት ሆኑ ሓደ ሆኑ እዚ ሕጂ ንዖም በቃ ኣዳፕት ጌርካዮም ኣለኻ ማለት እዩ እዚኣቶም مسخة تعبيهم كم دق هاجركا تورسهم كم دق هاجركا كل ነገር تاشم تغبر لهم حجي كم ذا عينه محاز الله حجي كم ود هاجركا تحوزو ነገር አለው ግን ወደ ሃይኮነን መሰረቱ حجي نساتهم كابز حليفهم ማለት اذا خمس عينه ود هاجركا محاز حليفهم سي وليد يلوم ሆነ الله وليد املاح وليد ብሎ ማለት እዩ ስለዚህ املاح وليد يلومون እዚኦም ብርግጽ ሓሰውቲኦም ይብል الله سبحانه وتعالى እዚኦም بالتعمي حسوتيهم وإنهم لكاذبون بحسود الزاروبيهم زي فلتو مالتيهم إذا حجي مجمريا نعاتهم تايلهم ساتهم يزب الزاروب زلو مالتي وقالوا اتخذ الرحمن ولدا يلهم قالوا اتكا زيهم كاني وقالوا اتخذ الرحمن ولدا اترهروه قيتا مالتي الرحمن حال خبتي اسماتنا الله سبحانه وتعالى اترهروه قيتا مالتي رهروه زخونه قيتا اتي الرحمن من بلي يريهم اتي الرحمناتو سني ولو النتي زصلኦ ولو النتي املاخ يلن زبل ولو النتي انا املاخ يزبل سكم سب كوينس انا املاخ يزبل سوات الله حقي እዚ ሁሉ እንዳገበሩ እዚ ሁሉ ክሕደታት እንዳገበሩ እንከለው ንሱ ይምግቦም የብልዖም የስትዮም ሃብቲ ይህቦም ወላድ ይህቦም ሪኹም እዚቲ ርህራሄ ናይ አላህ ዝበሃል ማለት ስለዚህ ምክንያቱ الرحمن ስለዝኾነ ሩህሩህ ስለዝኾነ ማለት እዩ ነዞም ሰዓት እዚኦም ግን ግዜ ሂቦም ኣሎ ከሳብታ ግዜቲያ ካብ አንኒው እንድሕር ሓሊፋ ግን ብንየው ብድሕሪኡ ግን حساب እዩ እንታይ ጌርካ ከመይ ጌርካ ናብይኻ ዝበሃል ማለት እዩ ሕጂ ከሳብ ንዓኻ ግዜ ስለዘለካ ከሳብታ ትሞተላ ታ ዕድመ ሂብካ ዘላ ሞኻ ዘይትፈልጣኻ መዓስ ትመጽእ ዕድመ ብዙሕ ብዛዕባ አላህ ሓሶታት ምዝራብን እሱ ዘይኮነ ነገራት ገይሮም እምነት ፈጢሮም ብኡ ዝኸዱን ማለት እዩ እዚኦም መጨረሻው እንታዮም ኣብ ሓሶት ዝነብሩ ዘለዎ ማለት እዩ ምክንያቱ አላህ ይወለደን አላህን ቆልዓ ዘድልየ ኮነ እንደሓር ክንሪኤና ማለት እዩ ስለዚህ وقالوا اتخذ الرحمن ولدا نزا الرحمن ዝኾነ ሩህሩህ ጎይታ ዝኾነ ስኒ ካብቶም መላእኽቲ ወዲ ሒዙ ዝበሉها ኣለዉ ካልኦት ካብቶም መላእኽቲ ስኒ ኣብ ወዲ ሒዙ ኣብ ምዕራፍ 21 ማለት እዩ ኣብ ሱረት الانبياء 21 ስለዚህ እዚኦም ንአላህ ሲ ካብቶም መላእኽቱን ሒዙ ደቂ ሒዙ ከም ደቆ ገይሮም ዝሪእዎም ነይሮም እዞም መላእኽቲ እኮ ደቅናቱ እዮም ዝብልዎም ከዓ ነይሮም በል ካብኡ ሓሊፎም ከዓ ነቶም መላእኽትስ ከማንስቲ ገይሮም ጽውዕወን እዘን መላእኽቲ እኮ ይብሉ ከማ ዋልድ ከማንስቲ ገይሮም ናቱ ደቁ ኳየን ኢሎም ከዓ ዝጽውዑ ነይሮም ማለት ሕጂ ብዙሕ ይዝበሃል ማለት እዩ እቲ ሰብ ዝብሎ ብእምነቱ ደረጃ ሆን ዝብሎ ሆን ገለ ብዙሕ ነገር ኣሎ ማለት ግን ኩሉ እንታይ ሓሶት ኣብ ልዕሊ አላህ Subhanahu Wa Ta'ala ማለት እዩ ስለዚህ ሕጂ እንታይ ኢሉ زي الرحمن زغويتا زي روح زخونه غويتا نعو قلعه محز زيد ليو زي غبو زخونه ابكم ነገራት ዘየለ ዝኾነ አምላኽ ቆልዓ ሂቦሞ ወሊዱ ኢሎሞ ማለት እዩ ንጽህና ይገባዮ ንጽህና ዝግበኦ ጎይታ ይብል ኣይኮነን መላእኽቲ ዝኸበሩ ባሮት እዮም እቶም መላእኽቲ ስኒ ከም ይኮኑ ደቂ አምላኽ ኣይኮነን መላእኽቲ እንታይ ራ እቶም ዝኸበሩ ባሮት ናቱ እዮም ዝኸበሩ አኽቢሮም ባሮት ናቱ
باروت كاني ناتو اغلغلتي مالتي سلازي اغلغلت دا امبر فطيموم زيوم دقو غلمتات ايكونن مالتي سلازي الله سبحانه وتعالى بمنن الدرجه كن يغلص مالتي الله اب سوره الاخلاص 212 معراف كمون قصر 3 مالتيو كاب حد حساب 3 دحرينا انت تبل قل هو الله احد الله حد يبل بمسرته الله حد كلته املاك يله ثلاثه املاك يله حد بحد بينو يو تخفافلو ነገር አይኮነን بخمز ثلاثه يو بخمز حد يقلم تبحالو ነገር አይኮነን املاك بكل ነገሩ حد مننته حد بكفطر كله نبينو فطر كل ነገር ዝገብሮ ሰኒ ንበይኑ ማለት እዩ انت زي له همتي زحاله في جزاز بالنايو انت ود غيرو نتوندو كيد فطر يلو تحاله سماي فطر ودو قلبتات زيتات زبحال ነገር تخكل كم زي كونو تزارجنا ديرنات مالتي تمالي ابز حلفت بروجرامنا حجي ازي زولد الله هنا يلومي مسؤول زامت كوينو ولا زي ونرينا ينتخلنا شعوب كل فطور زمعقوب ولو يلو والله الله سبحانه وتعالى كله نابو يزمعقوب مالتي كاب بيجا كاب الله كاب كال ازرخبو ነገር كا يبلون مالتي فطاري كل ነገር كاب فطاري هترخبوكو كله هاو يزمصكو اذا كله اب عالم زلو حبتات ورق انجلن كله زمريت زلاتو حيزاتو زلا كله كامني كاب فطاري كابو زي كونه سي كاب كال زمص منጭ يلن بيجا كان كله منጭ مالتي لم يلد ولم يولد املاح اي تولد اي ولدنيو اي ولدنيو كم وخا نسو بعلو اي تولدن نسو اي ولدنيو قدم حجي اي ولده حجون اي ولدنيو بدحر حجون اي ولدنيو اي ولدن اي ولدنيو سلازي قدم حجون كم اي تولدن حجون اي ولدنيو لازم تصغيزه هو انت هونه مالتي اي ولدنيو سلازي املاك بحال كله كمزي زوالد زفاري ايكونن بيتسب زلو ወይ کا زخونه بزخونه ملكع غيرو نخالوت كم دقي غيرو كم غله غيرو انت اشمو زغبرم كمزي ناي نحنا ناي فطورات ابت درجه ناي فطورات وريدسكم متات زبهالو ጉዳይ አይኮነ ንሱ አምላክ ዘብሎ ها اذا عينت ባህሪያት اذا عينت መንነታት ስለዘለወይ እዚ ክቡር ዝኾነ መንነት ናቱ አይቀየረን እዩ ቀለም አይወልድ ነይሩ ሕጂ ዝወልድ ቀለም ይፈጥር ነይሩ ድሓር ፍጡር ዝኸውን ከሚሳት አይኮነን አምላክ ሓንቲዩቲ ናቱ መንነቱ ሓደ እዩ አምላክ ኩሉ ነገር ዝኽእል እንድሕር ኢሉ ኩሉ ነገር ይዝኽእል ኣብስተወሰነ ግዜ መጽዩ አይክእልን ዝብል አምላክ አይኮነን ስለዚህ እዚ ሕጂ ولم يكن له كفوا احد يبل نعو ዝመስል ከዓ ዝማሳሰሎ በኩሉ ማለት እዩ በስልጣኑ በመልክዑ በህላውነቱ ብዙኾነ ናቱ መጻእ ንአምላክ መንነት ዘሎ በሙሉ እዚ ስኒ ፍጹም ሓደ ማንም ፍጡር ኣብ ዓለም ብጀካ አምላክ ካልእ ከምዛ ዓይነት መንነት ዘለዎ የለን ማለት እዩ انت زي له ابزحات امالخت كو بحال يم مالتي حدا بغله املاخنت كتبو يها نت حدا كالوتون كمزي بعل هندويزم هونو بودايزم هونو كالوت هايماناتون كومو نا املاخ زخونه نغرات اندهابو يخودو مالتي املاخنت اندهابو نت حدا خودو سلازي بعل چاندرا زبحال الله بعل كريشنا وغله زيوم حجنو بعلهم سي امالختيهم نت حدا بفلا يبزناي بعل هندويزم دحريخا ناي مرعان بينو لو ناي لوصل لو ناي غله ازيتات مالتي كم تقدم سي 365 زخونو اب جابان حجهم اب جابان غز ارسنا حنت معلتي حدا ملأ حدا املاخ الله يلوم يابنو مالتي امالوتهم سي ناب 300 غلن زخودو الله سلازي انتي مالتي نعو زمسل يلن حدا فصوم زخونه نعو زمسل زي اللي زخونه كالا يبلو سالسا يبلو كل حزب هاب ازدلي كل فطر كا ازدلي نسوغن كمانم زيدلي زخونه اي ولد اي والد اي ولده اي تولد زخونه حاده فطاري طرح يزلو مالتي نزينا نحنا نامن ازيهم كاتهم كلهم نبيات زامنو زنبرو مالتي سلازي انتي يبل بدحريو انتي يبل لازم سنغرنا مالتي بمنن الدرجه لا الله مننتي نحجي نغر زلنا مخناتو ابناء مننتنا الله كيف لطنا نبكار كده نخلنينا الصوره الثانيه لو سمحت حجي انت يبل ماليسو الله سبحانه وتعالى نال بزي اي تولد اي ولدني اي ولدن كاي مالتي اب سوره الاخلاص كم تعنتو يزرعنا يا مالتي سلازي
إذا زي ولد زخونة أملاخ أنت أمزبلوه ظلوا حجي وينذر الذين قالوا اتخذ الله ولدا أبز حجي متأنقطاني الله مزيو نتوم الله وي أملاخ وليدو زبلو بزي غيرو يتنقوا مالو بزي قرآن زي غيرو يتنقوا مالو حدا خبتي ملئختي ناي قرآن نزي خمزيتات يتنقق مالتي أملاخ كمزي يتنقوا يبل سئلتات زقبرولو قال زقبرولو مش يتنقق كوم خاي يتنقق أملاخ يولدينيو ودي يبلو قلع يبلو كمزي يبلو تتنقوا ونابله متأنقق تازهابو مالتي وينذر الذين قالوا اتخذ الله ولدا أملاخ سي ودي حيزي ودي لو نزبلو يتنقق مالو مالتي يتنقق مالو شعب دحريو انتايبل وينذر الذين قالوا اتخذ الله مسبله وما ينبغي للرحمن أن يتخذ ولدا نا الله كو ودخ هلو سايقبوني نعوز قبع نقر يكونن مالتي نفتار سني حدا قلع له ود له كم زنخته له سني زقبع يكونن حدا كبر زخونه يا أملاح طوري زخونه كابزي إن كان زلوا نقرات سي زوت يكونن مالتي كابو سني وصوي كابتي حجن ولا زلنا قريتا كابتي إن كان الله قالت له نقرات سي وصو زخونه يو إن كان يبلون أملاح إن كان يبلو ولا إيرور يبلو قدلتات يبلو حجن من تأيو قلع زيد اليوم لمن تاي كي يدلي قلعة تقلع سني بمسرته أم عرفت 19 كلتن الله زي وما ينبغي للرحمن أي قبوني أملاح يبلا له بعلو نفسه كويس زارب دلو ودي قلعة كله وصل زقبو أملاح يكونن أكم زود نجار يكونن أتي مولات زبهال قلعة ودي هبوه قلمتات زبهال أبدك أسبات يزقبورو نتم دك أسبات نخفاري لو زهومي anyway نمنتايو حجي انتايو بلو قالي أماكزي نحنا كوني وليدو خنو بالكلنا سني كمزي أنا نابوين زلنا ركب وليد نقال زي كونا سني بمنفسي وليدو يبلو حادث رأيوه حجي نعو عبزمت بروغرامنا بزوح جيزي نزيتات ندال عنا كابتي متحف قدوس دلو تقصتاتون اندار أنا هنكيدن دينا سلازي أبو حجي بتصحنا لابتناي سلمنا قن أملاخ مينيو إينا نبل زلنا تمننت ناتو إينا نقل زلنا سلازي سني ودي قال لهم كوم أخبلو خلو نحنا كو أملاخ سي أتي أبو سيولدن أي والدن يزبلون الله تأبو اتودقن توليدو بلو مالتيو حجي كما يجري وليدو كتب لنك الله أبكال أبزناي بعل بناي متحف قدوس ناي إنجليزنا كثرين كلها بيجوتن يزبل بيجوتن not made بلا كاشر not made مالسي أملاخ سي أي فوت أورون وي أي سو أي بولن انتهي أو وليدو بلوها وبعمر ده حد يفطر خينو تأمو وليدو وقت بالكلاس كم يجري وليدو كم تنا أبوينا اللي نات كان أيتبلنا الله كمالس أبوينا أنا تولد كو مس أبوي زلنا ركب كم يكون أنت ولد الله أوكي الدحر كم زي كونه إتي أولا لدا تبلو زلها نجرنا أنت أيو أملاخ يولدني مالتي نو يولد بر وليدو بل أي فطران كمان بقول اليوم نو بيجوتن not made بيجوتن not made بلوها شو نو سوكو أي تفترن أي تسرحن أملاخ زي توليدي وليدوي يبلو أبزي استفعل علي ناي إمنة انت أشمو explanation كهلوهم خول بب إمنتهم مالتي أبزو قدايزي مهناتو قال لي نو نسوب علي إمت يتوليدو قال لي كان تي ودي اتقالي بزح نجر سلازلو زي دحر بمرتوع درجة ندام أنا سلنا أتو حجة أي تمكفون مالتي جن نتي مثال حجة زخيد دولن تايو وينذر الذين قالوا اتخذ الله ولدا اتوم أملاخ وليدو زبولو والعلو ويك أودلو زبلو زي أب جيجا خمزلو يزارب مالتي قرآن سلازي أبزي حجي انتهي نرئي مالتيو ما كان لله أن يتخذ منه ولد نا أملاهكو قولع حزق قولع مهله ويكا قولع الله خطب له قولع حيزو خطب لسي جو زقبؤو أيكونن ناتو زقبؤو مالت حجي تاي مالتيو كمزي ناتو يكونن مالتيو حجي حدا سب مشالو بريزيدنت نقول حجي مشالو أبزي قبؤو بوتا تروحوا والله كمي سخاس زي بوتا زي قبأ أكانيو أبزي بوتا رئيناكا إذا بوتا هيكون تقول حقي نحاد نجر سو كم مالتي زي أملاك أنا كم زعين زجبو يكونن سو ناتو بوتا يكونن ناتو مننت يكونن قل عقحز وليدو خطب له قال خطب له ناتو مننت يكونن
ስለዚህ ካብ ጉድለት ንጹህ ዝኾነ ይብለና ሱብሓነሁ ማለት ካብ ጉድለት ካብ ኣበር ካብ ኩሉ ንጹህ እዩ ምክንያቱ እቲ ወሊድዎ ዘሎ ቆልዓ ኮ ድሓር ኣምላኽ ይተባሂል ዘሎ እቲ ወሊድዎ ዝበሃል ቆልዓ ተወሊዱ ዝበሃል ከዓ ንባዕሉ ኣምላኽ ስለ ዝበልዎ ንሱ ግን ጉድለት ኣለዎ ድሓር ብከምዚ ጉድለት እዩ ብከምዚ ሽዑ ኣብ ካልእ ተኣሽሙ ኣትዎ ማለት እዩ ስለዚ ብሓፈሽኡ እቲ ንዛረቦ ዘለና ኣምላኽ ኣይዋለድን እዩ ከምዚ ናይ ምውላድ ተኣሽሙ ይፈጥር ኣምላኽ ተፈጢሩ ዶ እዎ ተፈጢሩ መን ተፈጢሩ ዒሳ ተፈጢሩ ስለዚ ኣላህ ከን ፈጢሩ ዶ እዎ ኣምላኽ ከፈጠር ኣይፈጠርን ኣምላኽ ኣምላኽ ይፈጥር እምበር ፈጣሪ እምበር ፍጥረት ኣይኮነን ፍጡር ኣይኮነን ስለዚ እዚ ሓደ ካብቲ ተኣሽሙ ማለት እዩ ሕጂ እንታይ ይብላ ኣሎ ኣላህ ስብሓነ ወተዓላ ኣብ ቁርኣን ማለት እዩ ከምዚ ምስ በለ ሓደ ነገር ክገብር እንተደልዩ ነቲ ነገር ኩን ይብሎ ስለዚ ኣላህ ሲ ቆልዓ ዘድልዮ ገለ ይኮነን ናይ ዒሳ ክዛረብ ከሎ ማለት እዩ ንየሱስ ኮኒ እሱ ብምፍጣሩ ገለስኒ ወዲ ዘብሎ ነገር የለን ኣብዚ ወላ ሓንቲ ምክንያቱ ብዘይ ኣቦ ይፈጢርዎ ዘሎ ስለምንታይ እዩ ብዘይ ኣቦ ፈጢርዎ ኢዛ ቀደ ኣምረን ሓደ ነገር ክገብር እንተደኣ ደልዩ ኣምላኽ ነቲ ነገር እንታይ እዩ ዝብሎ ፈኢነማ የቁሉ ለሁ ኩን ፈየኩን ነቲ ነገር ስኩን እዩ ዝብሎ እቲ ነገር ከዓ ቀጥታ ይኸውን ብከምዚ እዩ ተሰሪሑ ማለት እዩ ምዕራፍ 19:35 ስለዚ ብከምዚ ሱረት መርየም ማለት እዩ ኢዛ ቀደ ኣምረን ፈኢነማ የቁሉ ለሁ ኩን ፈየኩን ሓደ ነገር ክገብር እንድሕር ደልዩ ፈጣሪ ሓደ ነገር ክሰርሕ እንድሕር ደልዩ ፈጣሪ ኣምላኽ እንታይ ይገብር ኣላህ ስብሓነ ወተዓላ ነቲ ነገር ስኩን እዩ ዝብሎ ብዘይ ኣቦ ክፈጥረካ ድዩ ኩን ኢልዎ ኮይኑ እቲ ዝኾነ ግን ኣቦ ስለ ዘይብሎ ኣምላኽ ክበሃል ኣይከኣልን ኣቦ ዘይብሎም ከለዉ ኣዳም ኣሎ ኣቦን ኣደን ዘይብሉ ሄዋን እውን ኣላ ኮነ በዓላ ስለዚ እዚታት ኣሎ ማለት እዩ ኣፈጣጥራ ናይ ደቂ ሰባት ኣብ 4 ሓደ ግዜ ዛሪብና ኣሎ ራ 4 ናይ ኣፈጣጥራ ስርዓት ኣሎ ኣላህ ስብሓነ ወተዓላ ንዓና ዘርኣየና ማለት እዩ እዚአን 4 ነገራት ገይሩ ዝፈጠረን ንሳተን ሓንቲ ናይ ኣዳም እያ ካብ ዘይነበረ ኣምፂዎ ንኣዳምሲ ካብ ዘይነበረ ይምፅዎ ካብ ሓመድ ፈጢርዎ ካብ ማተር ማለት እዩ ከምኡውን ማይ ማለት እዩ ማይ ሂወት ዘለዎ ነገር እዩ ሂወት ኣለዎ ማይሲ ተኣሽሙ እዩ ኩሉ ሂወት ዘለዎ ካብ ማይ ተፈጢሩ ምክንያቱ እቲ ማይ ንባዕሉ ስኒ ተኣሽሙ ኣለዎ ስለዚ ሓመድ ከ ኣሎ እዚ ሓመድ እዚ ግን ተኣሽሙ እዩ ሳምቲን ማተር እዩ ወላ ሓንቲ ዘብል ኣይኮነን ሶ ካብዚ ፈጢርዎ ካብ ዘይነበረ ፈጢርዎ ማለት እዩ ኣይነበረን እኮ ቅድሚኡ ኣዳም ዝበሃል እኮ ጨሪሱ ኣይነበሮን ኣሰር ኣይነበሮን ነቲ ኣዳም ዝበሃል ሲ ኣሰር ትፈልጡ ዲኹም ከምዚ ኣሰር ዝኾነ ዓይነት ኣሰር ኣይነበሮን ኣዳም ዝበሃል ግን ኣብ ናይ ፕሮግራም ናይ ኣምላኽ ነይሩ ኣብቲ ናቱ ፕሮግራም ማለት እዩ ከምዚ ዝበሃል ክፈጥር የሉ ስኒ ከም ፕሮግራም ነይሩ ኣብቲ ግዜኡ ከዓ ፈጢርዎ ማለት እዩ ስለዚ ካብ ዘይነበረ ኣምፂዎ ንብል ንኣዳም ካብ ምንታይ ኣምፂዎ ካብ ዘይነበረ ኣምፂዎ ካብ ዘይነበረ ፈጢርዎ ሓደ ፈጣጥራ እዩ ናይ ሄዋን ንባዕሉ ካብ ሰብኣይ ኣውፂዋ ማለት ካብ ሰብኣይ ፈጢርዋ ካብ ሰብኣይ ክፈጥራ ከሎ ሕጂ ኣዲኣ መን እያ ክትበሃል የላን ንኣዳም ሞ ኣቦን ኣዲኡን የለውን ማለት እዮም በዚ ናይ ኣቦን ናይ ኣዲን ድሕር ሓሲብናዮ ማለት እዩ ስለዚ እዚኣቶም ፍጡራት እዮም ወላ እውን ከምዚ ዓይነት ኣፈጣጥራ ይፈጠሩ እምበር እዚኦም ኣምላኽ ኩን ኢልዎም ዝኾኑ እዮም ነዚ ነገር ክፈጥር ኢሉ ኣዳም ኩን ኢልዎ ስለ ዝኾነ እዩ ኮይኑ ማለት እዩ ኦፍ ኢሉሉ ስለዚ በዚ ዓይነት ተፈጠረ ማለት እዩ ሕጂ ናብ ምንታይ ንመፅእ ናብ ታሳልሰይቲ ድማ ናይ ዒሳ ማለት እዩ ዒሳ እውን ከምኡ ኩን ኢልዎ ብዘይ ኣቦ ክፍጠር ኩን ኢልዎ ኣብ ማርያም ተፈጢሩ ማለት እዩ ስለዚ ስኖት ተኣሽሙ ይኮነን ሓደ ከምዚ ፍሉይ ነገራት ዓብይ ነገር ስለምንታይ ዳ ኣቦ ዘይብሉ ኣቦ ስለ ዘይብሉ ከምዚ ኣቦ ዘይብሎም ኣለው ኣብ ዕብራውያን ድሕር ሪኢኹም ከዓ ኢንሻአላህ መፂና ኣቦን ኣደን ዘይብሉ እውን ኣሎ ካልእ ሰብ ማለት እዩ ካህን ዝነበረ ኣቦን ኣደን ዘይብሉ መወዳእታ የብሉ መጀመርታ የብሉ ገለ ዝብል ኣሎ ሕጂ ኣላህ ሓደ ነገር ክገብር እንድሕር ደልዩ ኩን እዩ ዝብሎ እቲ ራብዓይ ድማ እንታይ ወዲ ሰብ ኩሉ ካብ ሰበይትን ካብ ሰብኣይን ተፈጢሩ ማለት እዩ ካብ ሰብኣይን ሰበይትን ብምሉኡ ተፈጢሩ እዚ ሕጂ ዝበዝሕ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ተኣምራት ከዓ ኩሉ ይኮነን እተን ተኣምራት 4 እየን እቲ ሓንቲ ጥራሕ እዩ ኩሉ ህዝቢ ሼር ዝገብረላ ማለት እዩ እቶም 3 ግን ተኣምራት እዮም ንባዕሎም ንኣዳም ካብ ዘይነበረ ምፍጣሩ ተኣምር እዩ ንሄዋን ድማ ካብ ሰብኣይ ምፍጣሩ ተኣምር እዩ ከምኡውን ዒሳ ወይ ከዓ ንየሱስ ከዓ ብዘይ ኣቦ ምፍጣሩ እዚ እውን ንባዕሉ ተኣምር እዩ ናይ እዚኦም 3 ተኣምር እዩ
ናይ ወዲ ሰብ ከዓ ተኣምሪ ንባዕሉ ዝኸማን ካብ ማይ ፈሳሲ ፈጢርዎም ኣሎ ማለት ካብ ሰብኣይ ሰበይትን እቲኦም ግን ሰብኣይ ሓደ ጥራሕ ዘለዎም ማለት እዩ ወይ ሰብኣይ ጥራሕ ኣሎ ወይ ከዓ ጨርሹ የለን ሰብኣይን ሰበይትን ወይ ከዓ ሰብኣይ ጥራሕ ዘሎ ከም ናይ ሄዋን ወይ ድማ ሰበይቲ ጥራሕ ዘላ እዚ ኣፈጣጥራ እዚ ኣምላኽ ብኩሉ ክፈጥር ዝኽእል ምዃኑ ኣርኢና ማለት እዩ ካብ ዘይነበረ ከምፃካ ከም ዝኽእል ካብቲ ህይወት ዘለውን ክፈጥረካ ከም ዝኽእል ህይወት ዘለዎ ኣዳም ማለት እዩ ካብቲ ህይወት ዘለዎ ንዓ ፈጢርዋ ማለት እዩ እሱ ከዓ ካብ ዘይነበረ ነገራት መፅዩ ማለት እዩ ካብ ኣደውን ብዘይ ኣቦ ክፈጥረካ ዝኽእል ምዃኑ ኣቦን ኣደን ዘለዎ ከዓ ክፍጠር ዝኽእል ምዃኑ ካብ ኩሉ ስለዚ እዚ ኣርባዕተ ዓይነት ኣፈጣጥራ ንዓና ኣርኢና ማለት እዩ እዚ ኣርባዕተ ዓይነት ኣፈጣጥራ ድማ ንኣምነሉ ካልእ ኣፈጣጥራ ግን ኣይረኣናን ሕጂ ካልእ ኣፈጣጥራ እንተለኩም ኣምፁ ከምዚ ከዓ ኣለዎ ካልኦት ብከምዚ ዓይነት ተፈጠሩ ዝብሉ ንሕራ ኣለዎ ከዓ ይምፁ ማለት እዩ እዚ ግን እቲ ኣርባዕተ ኣፈጣጥራ ንሕና ንፈልጦ ገሊኦም ካብ ተኣሽሙ መፂና ዝብሉ ኣለዉ በጋጣሚ መፂና ዝብሉ ኣለዉ ሓቀይ እዚኦም ከዓ በጋጣሚ ዝመፁ ንሳቶም ጥራሕ እዮም ንሕና ኣይኮናን ወዲ ሰብ ኣይኮነን እዚኦም ጥራሕ እዮም ኣጋንንቲ ምናልባት ከይኮኑ እዞም ሰባት እዚኦም ወይ ድማ ገሊኦም ከዓ ካብ ህበ ኢና መፂና እውን ዝብሉ ኣለዉ ንሕና ኮ ካብ ኣህባይ ኢና መፂና ዝብሉ ኣለዉ እዚኦም ከዓ ኣህባይ ኢና ንብሎም ማለት እዩ ኣቦታቶም ኣዴታቶም ኣህባይ ማለት እዮም እዚኦም ሰባት እዚኦም ወይ ከዓ ንበይኖም ንሶም ኣህባይ እዮም ንሕና ኣይኮናን ደቂ ሰባት ኣይኮነን ደቂ ኣዳም ኣህባይ ኣይኮነን መፅዩ ካብ ኣህባይ የመፀን ወዲ ኣዳም ማለት ካብ ኣዳም ይመፅዩ ስለዚ ኩሉና ካብ ኣዳምን ካብ ሄዋንን ኣዳምን ሄዋንን ካብ ምንታይ መፅዮም ሄዋን ካብ ኣዳም ያመፅያ ሓቀይ ኣዳም ካብ ምንታይ እዩ ካብ ሓመድ እዩ ስለዚ ኩላትና ካብ ምንታይ ኢና እቲ ኦሪጂናል ናትና ካብ ሓመድ እዩ ማለት እዩ ኩላትና ካብ ሓመድ ኢና መፂና ምክንያቱ ንሕና ካብ ኣዳም ኢና ኣዳም ከዓ ካብ ሓመድ እዩ ስለዚ መፅዩ ሓደ ብዘይ ኣቦ ምፍጣሩ ስኒ ኣምላኽ ከብሎ ዝኽእል ነገራት ኣይኮነን ማለት እዩ ስለዚ እንታይ ይብል ኣላህ ስብሓነ ወተዓላ ኣብዚ ሓደ ነገር ክገብር እንድሕር ደልዩ ንዕኡ ኩን ይብሎ እቲ ነገር ከዓ ቀጥታ ይኸውን እቲ እሱ ዝደልዮ ነገር ቀጥታ እዩ ዝኸውን ጥራሕ ትእዛዝ ኩን ጥራሕ እዩ ዝብል ኣምላኽ ምክንያቱ ኣምላኽ እዩ ኩን እንድሕር ኢሉ ይኸውን ማለት እዩ ሕጂ ኣብ ካልእ ቦታ ከዓኒ እንታይ ይብል ቃሉ እተኸذ አላሁ ወለዳ ስብሓነ ይብል ሁወ ልቀኒዩ ሕጂ ሪኢኹም ኣላህ ወዲ ሒዙ ኢሎሞ ወዲ ገይሩ ኢሎም ማለት እዩ ወዲ ኣለዎ ኢሎሞ ካብዚ ዝብልዎ ጉዳይ ንፁህ እዩ ኣምላኽ እሳቶም እዮም ኣብ ሓሶት ዘለዉ ዓንቲ ወይ ኣንቢብናያ ነርናኖ ለካዚቡን ኢልዎም እሳቶም ሓሶት ተዛሪቦም ኢልዎም ከምዚ ብምባሎም ንሱ ነፍሱ ዝኸኣለ እዩ ሁወ ልቀኒዩ ኣብ ካልእ ቦታ ሁወ ልቀኒዩን ሓሚድ ምሽ ብለና ኣብዚ ሕጂ ንሱ ሃብታም ዝኾነ ጎይታ ኩሉ ነገር ኣለዎ እምበረ ይገርመኩም ሕጂ ወላ ኣብ መፅሓፍ ቅዱስ ወላ ኣብ ካልእ ትርኢ ከለካ ወይ ኣብ ቁርኣን ንበል ሕጂ ንኣብነት ዘካርያ ቆልዓ ደልዩ ዘካርያ እንታይ ኢሉ ለሚኑ ምሽ ሓቀይ ንኣላህ ሲ ለሚንዎ ቆልዓ ንክህልዎ ገለ ምክንያቱ ይኸይድ ይኣርግ ስለ ዘሎ እቲ ቆልዓቲ ኻኒ ክሕግዞ ደልዩ ማለት እዩ ተረዲእኩም ክሕግዞ ደልዩ እንታይ ኢሉ ወኢኒ ኺፍቱ ልመዋልየ ሚን ወራኢ ኣነ ስኒ ብድሕሪ ንዓይ ዝወርሰኒ ስኒ ዘየለ ምዃኑስ ፈሪሐ ወካነት እምራኣቲ ዓቂራ ሰበይተይ ከዓ እንታይ ኮይና ኢልዋ ማለት መኻን እያ ዘላ ክትወልድ ኣይትኽእልን እያ ኣነ ከዓኒ ቆልዓ ዝበሃል ነገር የብለይን ሕጂ እቲ ምሳይ ዘሎ ናይ ነቢይነት ተኣሽሙ ወይ ትፅቡቕ ነገርሲ ንመን የግዲፈ ኸይድ ወራሲ ዘይብለይ ተሪፈ ኢሉ ንኣምላኹ እንታይ ገይሩ ፈሃብሊ ሚን ለዱንከ ወልያ ይብል ንዓይሲ መተካእታ ዝኸውን ምሳይ ዝኸውን ዝረድኣኒ ዝኾነ ማለት ሕጂ ወሊ እንታይ ማለት ረዳኢ ዝረድኣኒ ንዓይ ምሳይ ዝኸውን ሲ ሃበኒ ኢሉ ናብ ኣላህ ስብሓነ ወተዓላ ኣብ 19:5 ለሚኑ ማለት እዩ ኣብ ምዕራፍ 19:5 ሱረት መርየም እዚ ሕጂ ንምንታይ ዝልምን ዘሎ ቆልዓ ደልዩ ዓብዩ ክወርሶ ደልዩ ተረዲእኩም ቆልዓ ንምንታይ ይድሊ ንከምዚ ዓይነታት ከድሊ ይኽእል እዩ ቆልዓ ክወርሰኒ ናተይ ምሻሎ ወሊድካ ስኒ ካብዚ ዓለምስ ወሊድካ ከይድካ እንታይ እሞ ሕጂ ንዓኻቲ ምውላድ መጀመርያ እቲ ቆልዓ ንዓኻ ፀሎ ትገብረልካ ኣባና ሕጂ ሆም እዩ ቆልዓ ስኒ ምውላድካ እንታይ ይጥቕሙ መጀመርያ ብዙሕ ተባዝሑ ስለ ዝበለ ፈጣሪ ነቲ ኣምላኽ ንኣዳም ሄዋን ዝሃቦ ስኒ ንስኻ እውን ከምኦም ኮንካ ኣለኻ ማለት እዩ እዚ ጉዳይ ሰኣቲኻዮ ኣለኻ ማለት እዩ ኣብ ናይ ኣዳምን ኣብ ናይ ሄዋንን ጉዳይ ሰኣቲኻ ማለት እዩ እንደገና ከዓኒ ንስኻ ሓላፍነት ተሰኪምካ ናይ ቤተሰብ ሓላፍነት
اتنا يفتاري زدليو خاني ابلعلي تابي تسب كان فتاري احيزا فتاري اندا فلطت كتكيد كا كتغبرا دما زحلافنت توهبكا مالتي بز عينت حلافنت كا تخيد الله دغنا زقول عز نسها مسموتكا وي مسكتكا زقول عزي انت خونه انكلخاون اريكا نسو كرداكاي مالتي كمتن بوتاتنا نديتاتنا نحجزوم نبلوم وي اركتو سبات نحجزوم سي كوم مالتي سخاو صباح نغو ابو مسودقكا نعاخا خريو خايم نعاخا ساتوم يوم زبلو خمر قلبت يبلكا نشعو كتنقاسقسو ناي تخيل انتخون سلازي ساتوم يوم زريو خا مالتي نبزي قلعايد ليكا مالتي قلعا خلوكا اتي زيبلو حجي ابزي يفولطو مالتي اتي معرخ ندي ناي قلعا تقمي وقالوا ودو نخهلو سنتي طقمناتو يردو مالتي تزيبلو يزردو خمتي حدا سب سغنزب ولا حنت زيبلو سب زعبا غنزب حجي فوطو نغير يلن ግን እቲ ዘለዎ ግን እንታይ ይፈልጥ ማለት እቲ ዘይብሉ ኸ እንታይ ገንዘብ ዘይብሉ መኻኑቲ ይፈልጦ ትጉድለታት ማለት እዩ ማዕረኽ እንደይ ጎዲልዎ ከም ዘሎ ከምዚ ሓደ ሰብ ሓሚሙ ብዛዕባ ጥዕና ዝፈልጥ ማለት እዩ ሓሚሙ ጥዕና ማዕረኽ እንደይ ተኣሽሙ ምዃና ክፈልጥ ይኽእል ማለት እዩ ስለዚ እዚ ብሓፈሽኡ ቆልዓ ንምንታይ የድልየካ ኣላህ ግን ንምንታይ እዩ ዘድልዮ ንምንታይ የድልዮ ዘድልየሉ ምኽንያት ቆልዓስ እንታይ እዩ ኣነ ኮስ እዩ ዝገርመኒ ሕጂ ወዱ ኣለዎ ንምንታይ መድልዮ ተቆልዓስ ንምንታይ ይድልዮ ፈጣሪ ቆልዓ ምስኡ ጎኑ እንታይ ዘድልዮ ወላ ሓንቲ ዘድልዮ ነገር የለን እታ ነብሱ ከፋፊሉ ኣብ ሰለስተ ከምዚ ገይሩ ሓደ በዚ ኸይድ ሓደ ነብይኑ ከምዚ ገይሩ ሓደ በዚ ኸይዱ ፈጢሩ ገለ ዝበሃል ሲ እንታይ ሞሱ ከም ሓደ ቆም ላይ ክእልል እዩ ባዕሉ ንባዕሉ ዝቆመ እኮ ፈጣሪ ማለት እኮ ባዕሉ ንባዕሉ ዝቆመ እዩ ዘድልዮ ነገራት ኣይኮነን እቲ ሓደ መፅኡ ዘስተኻኽለሉ ነገራት ኣይኮነን ነቶም ህዝቢ ሓጢያት ገይሮም ዘለዎ ባዕሉ ኣብቲ ዘለዎ ቦታ ኮይኑ ሓጢያትኩም ገዲፈልኩም ክብሎም ዝኽእል ጎይታ እዩ ናይ ግድን ኣይኮነን ካብኡ ሓደ ክፋል ሰዲዱ ኪድሞ ሙተሎም ሞ ድሓር ክንምሕሮም ዝብል ተኣሽሙ ይኮነን ከሚሳት ኣይኮነን ኣብ እስልምና እዩ ዝብል ዘለኹ ስለዚ ሕጂ እንታይ ንብል ማለት እዩ ፈጣሪ ንሱ ዝኾነ ነገር ክገብር እንድሕር ደልዩ ንዕኡ ኩን ንብሎ መሊስ ሆኒ ንሱ ነፍሱ ዝኸኣለ ባዕሉ ንባዕሉ ዝኸኣለ ዝቆመ እዩ ማለት እዩ هو الغني له ما في السماوات وما في الأرض نعو أب سماياتنا مدرن كأ كل ناتويو بقولو أب سماياتنا مريتن زلوس ناتويو زغلو هابتي تاتالو زغلو كله من إحنا ناتوينا مريت ناتويا صحي ناتويا كله ناتويو سلازي إن عندكم يبل انترى أسخاتكم من سلطان بهذا نزي سخم تبلو زلهم نزي حجي تبلو زلهم والدو ألو قلع ألو ود تبلو زلهم سي نزي قداي زي انت دا مرتع لكم كوينو هابو يبلكم عنه هابو مرتعكم هابو بلكم عنه مالتي بزي تبلو زلهم سي ولا حنتها مرتع يبلكم أبلع لي الله سي انت يبل أبلع لي الله ويكا أملاخ زي تفوت وقداي تزاربو يبل شعو زي تفوت ونقرأي تزاربو أبلع لي أملاخ حجي انت يكون لخولو مو نحنا مرتع لنا مصحف قدس رقيب لا يكون لخولو إذا مصحف قدس ما تحيفوه زي مصحف قدس ماني زغور أمتيو زلو مصحف قدس زبل كمنتي مالتي حجي انت يو السخا او أملاخ تبل أب معلت تنسائي خيتك حجي أنا نهلا زي مصحف زي كمزي إلهم ود أملاخ اللو إلهم نو ود أملاخ اللو زبها اللو أكل زبها إلهم أمهيرو مني خمسة غير خيلة تبلها أبيلو توم زبهارو مني لكم صحفو هل أملاخ صحفو لكم صحيفكم أملاخكم إلو تزاريبو أنا ود لنيلو أنا يولد إلو تزاريبو نجيروكم من دبتنا يمش علشان نبي زمته أي ولد قال عزب بحالي بالليل أنا بخلو بخلتي زقبرو بدي أبوز فوت أركوي قبلكمي هجي مرتعوكم حسكم نابو تقربوا مالتي نحنا أقدمنا ننقركم مالتي نتي حبرت سبتين ولا أقدمك أنت خريستيان مالتي أقدمك نقرك لنا إذا خلتيو فليت قال الله حجي أملاه أي ولد يسوس تخونه بعلو بناتو كلة بناتو حيلن بناي الله سبحانه وتعالى زفوت أورو فوت أوريو سابيو نبي ندك إسرائيليو إذا حجي نزاروكم على نامش إذا حجي حزوه أبتناتكم كأمر تعلقكم حسكم مو نما عاد تنسى قربيهم نجيروكم من ده بلوكم ينقروكم نيرهم من ده بعل أدهم سنكتب بحاليهم مالك أين فرطوني ناخذولي تقولوا لهم
نحنا هم زنديو ما مهيرومنا سلازي ندا نغروهم نمنتاي ندا نغروهم كم سغبري لوها ناتو وسانه هوكم مالتي سلازي زياتا انت شو مالتي الله سبحانه وتعالى قل عسكي قل عسني بعلوهم انكم ابل الله سي يبل بعلو فتار تاي بلمسكم لو اراد الله ان يتخذ ولدا الله سبحانه قلعه انت زدلي نيرو قلعه قلمتا زبال كم تسوم تبلو زلهم تزدلي نيرو قلعه زبال سي كاب زفطورم حدا ممرص نيرو بعلو كابتم زفطورم سي ممرص نيرو نصحنا يغبؤ زو غداي زغن كم يكون نبلكم الله بعلو ممرص نعخاتكم ام نغرهم نيرو ግን አይኮነን ንብላለሁ ሕጂ እንታይ መስለኩም አይኮነን ኣነሲ ኣይወልድን ኣይዋልድን ዘይወልድ ሲ ክወልድ ዘይግብኦ ማለት እዩ ኣምላኽ ሲ ኣይወልድን እዩ ዝፋረ ከምዚ ንሕና ይኮና ከምኡ ስለዘይኮነ እስኹም ትብሎ ዘለኹም ሲ ፋልሶ እዩ ማለት እዩ ከምዚ ብዕራይ ወሊዱ ትብሎ ማለት እዩ ብዕራይ ሲ ኣይወልድን እዩ ላምያ ትወልድ ከምኡ ዓይነት ትብሉ ኣለኹም ትዛረቡ ኣለኹም ማለት እዩ ንሱ አላህ ሓያል حدا بينو زخونه املاخي يبلكم قول عزد ليو ايكونن فطارس قول عزد ليو نغير ايكونن سلازي خبت تولود لهم قول عاقل متى تولود لهم كابزم فطركم تزدلي نرس ما حسكو نيره يبل غنا ايكونن بلكم الله نيوسس كما راي متتصبين 3000 عامات مالتي مجبريا ما حزن يرو قول عزنا وديزي نعو تغزو خلك خيل مالتي غنا ايكونن بلكم الله ايكونن كوم يكونن املاخ كم تحنقولكم كوم عينت حسيبكم وزلهم كومو أيكونن وقالوا اتخذ الرحمن ولدا سبحانه بل عباد مكرمون كايلوم ثم الاخت ولا تخونون ازيهم بارو تنبري ناي دقو ايكونون ولا ثم الاخت كم دقو زمصو مالتي سلازي سني عيسى يكون ويكالسي ناي املاخنا الدرجه زسقلو حال خبت مخنيات زي نيرو مالتي ابو سلازينو بري ابو سلازينو برو خمزيلو مالتي سلازي الله سبحانه وتعالى ابقال انتي بالمسلكم الا انهم من افكهم لا يقولون ولد الله وانهم لكاذبون يلوت مجمريا نغيرنا الا انهم من اسم زاربو زلو زربا كاب تحاسوت ناتوم مالتي زحزحسو زلو قلع ولي قلع له أملاح زبلو زلو سني ولد الله وإنهم لكاذبون نساتهم حسود زاربو زلو قداي الله يقولون مالتي لم يلد ولم يولد بديع السماوات والأرض بلنا بديع السماوات والأرض أن يكون له ولد ولم تكن له صاحبة حجي تايب لنا بزخاني نتوم حج وليد زولو مش أنا عنتوي نقرأكم بمنفسي وليدو جن بيقوتن نوت ميد بلو فاي تفترن تايرا وليدو املاخ وليدو سوت راح يخان بين ودو يبلوها اما قالوا اتك بعل افريم بخر ودي لو مالو بعل يعقوب كوم يلو مالو تبل كايم نو زيوم كبزي زخونه سب تامينو ودتو بلو كوم نايتجن فولي يبلوها شعو يونيك ناتو بلوها انتي مالك يونيك تبل كلها انتي لو نسو وليدو يبلوها مالتي سلازي الله انتهى بلابزي بديع السماوات والأرض سماين مريتن سي غيرون مالتي سماين مريتن كمي غيريو نسمايتن فليو نسماين مريتن فتيرو بديع السماوات والأرض نزز فتر غويتايو سماين مريتن كمي نزز فتر غويتا سني أدنى يكون له ولد كمي غيركم ود الله تبلغ لهم ولم تكن له صاحبة سبيت زي بلغ الله سبيت يقولون بمسرته توم كوم زبلو مالتي حجي كله خريستيان حنت نغرسن كله خريستيان ما تايكون مخنياتو غليو حجنا ابنت انت يبلو نماريام سخمي غيركم هم تجزؤوا وايلو كزارب كله نحنا كوي تجزانا يعني بلو غليو اتوم زي جزؤوا مالتي نماريام زي جزؤ سبات الله خريستيان كوينو نماريام كاز جزؤوا الله ስለዚህ እታ ናትካ ህበካሉ ናትካ ሊኮነት ካኒ አይትመጻካና አላ ማለት ኩሉ ማለት አይኮነ ስለዚህ ካብኦም ግን ከም ዝብሉለው ነቶም ከም ዝብሉ ሓንቲ አያት አላቶም ነቶም ካል ዝብሉ ከዓ ናቶም ካአለው ማለት ስለዚህ አና يكون له ولد كم يريء قل على وختبلو زلهم ولم تكن له صاحبه سبيت زيبلو سبيت يبلو قل على وتبلو تايخم تبزارو زلهم مليسو خاني ننقصو كو يتفطرن توليديو خاتبلو بيغوت نوت ميد تبلو
حجزي بزوح انت اشمو يتقاللوا سلازهونو كمزي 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 سلازبلو اتم كمزي بلو جن تقاقيهم كمزلو وخلق كل شيء فتعرف كل نجر اسوس فطري فتيري وهو بكل شيء عليم نسخا بكل نجرات زفلتن كل نجر زفلت قويتاي زخونت نجر زفلت قويتاي وخلق كل شيء كل نجر كأملاك فطري أبز عالم تريوا دلهم يسوس هنا ديت هنا بحقوقهم كلهم زياتهم بملؤهم بدي يزلوا زرعي ببو يبلن حكي مش جناب ما تحقق نص ببو غيرهم له زرعي سلازي أماتيوس ندحر ريخمو مالتي ناي بو زرع تباهلهم سي كيدهم نابي يوسف بتيحهم كأني ترى أخايم نابي ببوس داي بوصحو ناي ناتو زرع تباهلهم زرعي ناي أيهودين ببو إمز حسبوه كل جزء أكل ود سولومون أبو داويت النابلة كايزخيت بتنا نستي كونن بتنا ديتاتهم أيكونن زحسبو ويكأني زقصرو مالتي سلازي حجي انتي مالتي يقولون أملاخسي كم يكونن زوالد أيكونن أيولد سو أيولدنيو أيوالدنيو أي تولدن دما يبل سلازي لا شريك له ننعو خلا يبلو سالس يبلو وبذلك أمرت وأنا أول المسلمين لا شريك له نفسه كلا يبلو سالس يبلو ودي يبلو قال يبلو بينو حيال زخونه أملاخي بينو السط راهين بينو راهين أي كفافل أي مقاقل مالتي وبذلك أمرت بزينا خات عزيز نازلنا نزي قويتازي نزي فتأرز خنا من لخنا تعزيز نازلنا وأنا أول المسلمين له إذا خاني نحنا لا مجمرتاون مسلمين مالتي زي سيدنا إبراهيم زبولو همز الله الرسول زبولو نبي محمد صلى الله عليه وسلم كلهم أول مسلمين أول مالت أنا ناي مجمرة آماني يخبلو كله كابت حبرت صوبهم ترحي كابت زلو وكابت حبرت صوبهم مخنياتو نعملنا أبراهام سي كلهم تفيهم يمنيرهم نسو حدا نيرو مالتي زآمنه حجي كابقاتهم حادثون أملاهو استمأززي إيو ناي مجمرة مالتي ناي مجمرة مبالو ناي دك سبات كله مالتي يكون ناي تحبرت سب مالتي أبت حبرت سب نسو تناي مجمرة آمانو هينو كابت حبرت سب كأن موسى نبورو موسى نبعلو ناي مجمرة آمانيو نبي محمد صلى الله عليه وسلم كأن ناي مجمرة آمانيوم دحر يتخال السب زسعبهم مالتي كابتي سبهم كابتي حبرت سبهم كابتي حزبهم كاب حواتهم مالتي سلازي لا شريك له وبذلك أمرت أنا نحاد أملاخسي كلا أي سال سايكو قبرولو ويك أول يدودو خمزدو قال خبلو فتوم أي تتصوعنان حدا نبينو زخنا أملاخيو ونحنا أسلام مخنا نحنا ون أسلامنا نعو تمأزسن تنبركختن إنا كنبلك الله سبحانه وتعالى أبكالو وتاون تسوي عنا لو مالتيو سلازي باللومي بزعبانا يولد أيولد نزيبل قداي بحفش وزرعنا يمسلني أبزمت أدولو صومن بناي الله هلاونتنا الله كنرئينا الله سي هلاونتو ناي هلاونتنا الله اللهم زلو كنرئينا مالتي بارك الله فيكم لومي بوزودي الله السلام عليكم ورحمة الله وبركاته في سبيلي أدعو إلى الله أدعو إلى الله على بصيرة أنا كبرات تعزبتي تلفزيون سلام بزي السعب كتتافنو وكتكتاتولو تخليهم بمقدس هي الساتلايت بزي السعب فريكونسي كتريو تخلو سمناي channel